تريم چیز جس فرمو نبی پاک صلی اللہ علیہ وسلم سو فرمو ول یحسد جوار من جاور فرمو تریم چیز اگر تو مسجد محبت شو کرن مینس پروردگار سے محبت تل تریم آخری کام کرے مینو امت یہ تل چ پنس پڑوس سے حسن سلوک کر کیا کر پنس پڑوس سے تل حسن سلوک بر سلوک نہیں کیا حسن سلوک پڑوس سے اور فرمو مختصرا پڑوس سے تر قسم آسن اخ پڑوسی گو یس ام سن اخ حق چھ بیاخ پڑوسی ام سن زحق چھ ابن ماجہ اس من روایت بیاخ پڑوسی ام سن تر حق چھ اکس پڑوسی سو چھ اخ بے سن چھ ز بے سن چھ سو پڑوسی یس نہ چہ رشتہ دار چھ کیا یس نہ مسلمان چھ کیا پس خالی چھ پڑوسی سو چھ کافر تم سن چھ اخ حق پڑوسی اس حق چھ کیا چھ کم سن حق اسلام کرن یم اس نہ مسلمان اس نہ خدا اس نہ ماننے یس نہ نبی اس نہ ماننے اللہ پاک فرمان نبی فرمان صلی اللہ علیہ وسلم ام سن چھ تو کہ اخ چھ پڑوسی ام سن چھ ام پڑوس اس نہ حق ام سید کر چھ خیر کوئی معاملہ اور بھگی حدیث پاک اس من اگر مسلمان یڑ بر شنگ لڑ چھس پڑوسی سو چھ غیر مسلم سو چھ فاق ہوت یہ مسلمان شون ایمان کس حالت سے پڑ گیا خوش ہو مگر یہ چھ عجیب حال ہس کشیر مز کیا پور دنیا اس مز مائی پڑوس شن تو تائی نندر کی ون کے یتائی نہ بشی کی پڑوس گوس کوئی مقصد میں مبتلا یہ چھ تئیز کرن تئیز اس تئیز کم کم تو چھنا وشن اس کم کم حالات چھ تئیز چھ کرن یم سن پڑوسی سن بچی یم سن اولاد یم سن گھرواج یی پان یہ بچور آسان پلو ٹھٹن چھ کرک دیوان اس یتن بو گوس پاگل یم چھ پئی یہ میت مین تئیز کر میتن امی امس یہ سی ستم انمت مگر یہ خوش گسن دیدمن تئیزو کور کار اس یہ چھ ایمان ول اس حدیث پاک اس مس یس انسان ساحرس اس گو ساحرس نش جادوگرس نش گو من اتا ساحرن یس انسان اس میون امتی ساحرس نش گو جادوگرس نش گو فقد کفر بما انزل علی محمد سو انسان بنیو کافر تم کور تا دین دینس انکار یس دین ہت آئے حضرت رسول پاک علیہ الصلوۃ والسلام سو دا مسلمان ہس تو یس گوئی ہو تئیز انن نو کیا تم مونس کیا ناز مینس ہمسائے گوس وکان گسن ایم سن دکان تم سن بیٹا گس خراب یا ایم سن دماغ خراب گسن ایم سن تجارت تم سن گڑ گس ایکسیڈنٹ گسن کہیں ونس نہ حضرت فرو بس گوئی ہو چت ام ساحر رسلش ام جادو گرس بس ایمان گو ان زندگی مز خارج کافر تو مرتد گوئی انسان ہے یہ حضرت نے فتوا چاہے علماء کیا تعبیر کر مگر حضرت کا سخت استعمال الفاظ استعمال کیا جی یہ جادو گر چ زندگی انسان خراب کرے تھا تو شو کشیر مجھے خبر کو تم تے افراد ایمان بیچارہ زندگی گئی زائے خبر کو زندگی گئی امی سے زائے جادو سے میں کر پنج منٹ ایکسٹرا کن فون اور یہ دور علاقوں کو بگوس تھوڑا بیان کرنے تمہیں اس بچے گری تھومت وغیرہ تعمک انتظام والد صاحب اس بیمار دس آج سوری بیمار تمہ دہ تس بیمار پہ کورن یوس وندس مز پس وندس مز گوس یوس وندس مز کورن فون دون مولوی صاحب ون والد صاحب سوری ون کیا تو دون پتہ اس عالم دین سو وغیرہ زانن یہ امیک علم اس زان جادو وغیرہ اس ہکن سہ وشت دون تمہ وش والد صاحب سحر کرمت کیا کرم سحر کرمس کیا سحر کرمت دون چھا پائی مولوی صاحب گڈنیتھ والد صاحب کیا حالت دون یم ہور ٹھیک سو بالکل کان پرابلم چھنا البتہ یم بون کن چھ والد صاحب بالکل ہسے کن تانس بالکل چھ ہسے دون وے حاض مس تمس ون تمس عالم دینس یمس تگن چھ فن یمس چھ اگر تمس ہسا یہ سحر چھ دپس کڑوس یہ سنس ختم کرت دون تمہ حاض فلانی دویم بوئی تو بہ کر تمس سحر ختم دون پتہ کورن فون پتہ روز فوٹو تہ موبائلس مز میز واٹس اپس دون اگر سہ حاض یہ تو بہ کرو تہ اطلاع پتہ دون سہ حاض آو مولوی صاحب دون تم دم ام چھ گاڑی مز کورمت ترائیس گڑ حس گڑ دس سہ قبرستان مز دس حس گئی تور قبرستان مز سہ گڑ کڑ تی دن یس تمس گاڑی حالت برابر والد صبس سی حالت دن یوت ہچم سہ گڑ ام ہور تمس کل گاڑی ٹھیک دن برابر مون مول تہ ہوچمت اوت تام ام ہور ٹھیک یہ کس حس کافر کرنے کی یہود کرنے کی تم نیچے یہ کس کرن وول یہ مسلمان یہ آ بچور نماز سے پڑھن حس یہ آسجد ہند کھڑ پیش تہ آس نا حس یہ اسلامک دعوا کرن وول مگر امس پتہ کی کہ پگہ کمن سی گھس میں حشر حس مسلمانس کیا کافرس تکلیف برداشت واتن کور نا حضرت گوار یا شریعتن گوار کی مگر مسلمان چن کافرس تکلیف واتن کی مسلمانس خدا سے نبی مانن والس تکلیف واتن